ادا هي آهي ڳوٺ غلام رسول خان ڪنڊراڻي مغل لاشاري جنهن جو هي حشر آ هي معصوم ٻار هي لڙدا هي گپ ۾ هي چيلهه جيتري پاڻي ۾ اچن ٿا وقت جا فرعونو وقت جا بيغيرتو و ظالمو ڪجهه ترس ڪيو ڪجهه احساس هن مسڪينن تي ڪيو هي حشر آ هنن ماڻهن جو هي قيامت جو منظر آ هي ڪو پاڻي ڪونهي اڃا به هنن جي مال تي هنن جي راشن تي هنن جي توهان جيڪو آ سو حقن تي ڌاڙا هنيون ويٺا آهو مرڻو اٿو خدا کي جند ڏيڻو اٿو هي حشر ڏسو هي ماڻهن جو حال ڏسو هي اسان جون ادڙيون هي ڀينرون هي ننڍڙا ٻار هي صغير هي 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 حشر آ اتو جو ماڻهن جو رهواسين جو ڪجهه خدا جي خوف کون ڊڄو ان واحد القهار جي ان ڪورٽ کون ڊڄو جاتي توهان کي پيش ٿيڻو آ اڄ نه سڀاڻي نه ٻئي ڏينهن نه مرڻو توهان کي ضرور آهي، هڪ ڏينهن ان جي ڪورٽ ۾ توهان کي پيش ٿيڻو ضرور آهي، اهو واحد القهار جو ڪورٽ ۾ ڪو نه رشوت هلندو آ، اتي نه ڪو امير جو فيصلو هلندو آ، اتي هلندو آ عدل، انهي ڏينهن کون ڊڄو، او وقت جا فرعونو، وقت جا يزيدو، انهي ڏينهن کون ڊڄو، هي حشر آ ماڻهن جو. هي حاليت آ هتون جي رهواسين جو. هي هي منظر توهان پنهنجي اکين سان ڏسو ته هنن ماڻهن مون ڇا گذرندو هوندو. هي اسان جون اٽڙيون، هي ڀينرون، هي ننڍا ٻار، هي اسان جي هي نياڻي هن ٻار سوڌي هي ٻار معصوم پاڻي ۾ ڪريو آ. ڪجهه خدا جي قهر کون ڊڄو، ڪجهه خدا جي ان ڏينهن کون ڊڄو جهڙي ڏينهن توهان کي ان جي ڪورٽ ۾ پيش ٿيڻو آ. وقت جا ذليلؤ!